السلام عليكم ورحمة الله. حصة اليوم غادي نخصوها لا كونجوغيزون، غنتكلموا فيها بواحد الشكل أساسي على لي فيرب، بطبيعة الحال لي فورم دو فيرب، وغنركزوا يعني بشكل أكبر على لي فيرب اتر و افوار اللي هما لي زوكسيليير. غنشوفوا لا كونجوغيزون ديالهم في بليزيور طون سامبل اي كومبوزي سورتو ديال الانديكاتيف و دوطخ طون اوسي. فوالا، وشنو هي الأهمية ديال الفيرب بطبيعة الحال في لا فراز اكسيتيرا. الوغ اون كومونس. إذا سي كوا ان فيرب؟ بطبيعة الحال لو فيرب إت ان مو دو فورم فاريابل، يعني كيكون عنده دائما يعني كيتبدل كما كنقولوا، كيتغير هذا الفيرب هذا، كي كونستيتيو لان دي زيليمون فوندامونتو دو لا فراز، وبطبيعة الحال كيتسمى واحد اولا كيشكل واحد الجزء لا يتجزأ من الجمله، بحيث الجمله بطبيعه الحال اذا ما كانش فيها الفيرب راه في واحد ماشي دائما ولكن في واحد يعني الاحتمال الكبير كتكون غلطه، كتكون ناقصها بطبيعه الحال لو فيرب اللي هو بطبيعه الحال كيتكلم لنا على الفعل، واحد الفعل معين. الوغ il exprime une action ou un état. اذا كاين دو تيب دو فيرب، كاين لي فيرب داكسيون يعني لي فيرب اللي كيعبروا على حركه، فحال لو فيرب مونجي، فحال لو فيرب جوي، فحال لو فيرب اكريغ، يعني فيها واحد الحركه معينه. وكاين دي فيرب ديتا. هاد لي فيرب ديتا هما لي فيرب اللي كنستعملوهم باش كنوصفوا وكنتكلموا مثلا على واحد الوضع معين، على واحد لا سيتوياسيون، على واحد يعني ليطا كما كنقولوا ديال شي شخص، او مثلا كي داير الجو الى اخره. مثلا ملي كنقولوا الي فاتيغي، هذا ليكزومبل اللي عندنا الي فاتيغي، عندنا لو فيرب اتر. اذا كنوصفوا هذاك الشخص، ديك السيده مثلا، بانها تعبانه. الوغ الي فاتيغي اون ايتيليزي لو فيرب اتر، سي ان فيرب ديتا ايسي. وهذاك لادجيكتيف بطبيعه الحال فاتيغي سي ان ادجيكتيف كاليفيكاتيف اتريبيو، يعني لاتريبيو دو سوجي. بالنسبه لا دوزيام فراز، لو بيلوت كونترول بيان سون افيون. اذا عندنا لو فيرب كونترولي او بريزون اللي هو كونترول. هذاك لو فيرب كونترول سي ان فيرب d'action. إذا le verbe nous aide à répondre à cette question. Que fait le sujet? إذا شنو الفعل اللي كيقوم به؟ إذا بغينا نقولوا الفاعل، لو سوجي هو الفاعل بالعربية، وبطبيعة الحال لو فيرب هو الفعل. إذا que fait le sujet؟ هذاك هو بطبيعة الحال la question qu'on peut poser pour désigner le verbe. إذا كنقولوا بأن لو فيرب est un receveur. شنو المعنى ديال هذه الكلمه، هذه الجمله هذه؟ هي ان لو فيرب prend la personne et le nombre du donneur sujet. Si le sujet est singulier, le verbe sera singulier. اذا كان عندنا السوجي بطبيعه الحال مفرد، حتى الفيرب خصو يكون مفرد. Si le sujet est au pluriel, le verbe automatiquement doit être au pluriel aussi. Exemple, كنقولوا mon frère mange un hamburger. D'accord? اذا mon frère هذا le groupe nominal sujet او le sujet il est au singulier. D'accord, masculin singulier. إذا درنا في الترمينيزون ديال الفيرب او اللي هي كذلك لا مارك دو سينغولير. ملي غيرنا مون فخير اللي هو واحد لو سوجي اللي سينغولير ولا بلوريال وقلنا مي فخير، كنشوفوا ان لو فيرب اوسي il s'est mis au pluriel وخدا او ان تي على فان. داكور. إذا بالنسبة بطبيعة الحال لي برونون بيرسونيل اللي كنستعملوهم وهما اللي كيبدلوا لنا لو فيرب، كاين 6 بيرسون. كاين 3 بيرسون دو سينغولير اللي هما جو و تو و il ou bien elle ou bien on. داكور. إذا جو هو أنا، تو هو أنت، il elle on يعني هو ولا هي إلى آخره. بلوريال نفس الشيء، كاين 3 بيرسون دو بلوريال اللي هما نو، نحن، فو، أنتم، il ou elle هم أو هن. نبداو بلو فيرب افوار. مثلا الفيرب افوار في البريزون دو لانديكاتيف كيتصرف بالشكل الاتي: جي، tu as، il a، nous avons، vous avez، ils ont. D'accord. L'imparfait: j'avais، AIS à la fin، tu avais، AIS à la fin، il avait، AIT، nous avions، IONS، vous aviez، IEZ، ils avaient، AIENT. في الفيتور simple: j'aurai، AI، tu auras،
AS, il ou bien elle aura A, nous aurons ONS, vous aurez EZ, il ou bien elle auront ONT. Le passé composé هذا c'est un temps composé كنشوفوا فيه جوج كلمات كاين واحد الكلمه بالاحمر وكاين واحد الكلمه بالاسود الكلمه بالاسود هي لوكسيليير افوار والكلمه اللي بالاحمر كتسمى البارتيسيب باسي اذا عندنا j'ai eu tu as eu il a eu nous avons eu vous avez eu ils ont eu présent du subjonctif هذا واحد لو مود subjonctif واحد لو مود اللي كيتقرا في السادس ابتداء من السادس ابتدائي والاعدادي كذلك بطبيعه الحال. إذن que j'ai, E, que tu aies, ES, qu'il ait, T, que nous ayons, ONS, que vous ayez, EZ, qu'il ait, بطبيعة الحال ENT. كاين présent de conditionnel كذلك هذا واحد الدرس اللي تقريبا كيتقرب بالنسبة للتلاميذ ابتداء من السنة الخامسة المستوى الخامس ابتدائي كنتكلموا هنا على المؤسسات بالخصوص الخصوصية. إذن présent de conditionnel j'aurais AIS, tu aurais AIS, il aurait AIT, nous aurions IONS, vous auriez IEZ, ils auraient AIENT. بقات le présent de l'impératif اللي كنصرفوا le verbe غير في ثلاثة de les personnes et ayant ayé. D'accord. إذن et avec E, ayant avec ONS, ayé avec EZ. غنشوفوا le verbe être maintenant. عندنا في le présent de l'indicatif je suis, tu y es, il est, ou bien elle est, nous sommes, vous êtes, il ou bien elle sont. L'imparfait, j'étais AIS, tu étais AIS, il était AIT, nous étions IONS, vous étiez IEZ, ils étaient AIENT. Futur simple, je serai AI, tu seras AS, il ou bien elle sera A, nous serons ONS, vous serez EZ, il ou bien elle avec S seront ONT. Le passé composé, نفشي كنشوفوا عاود le verbe fait deux parties, d'accord. كاين اللي هو en noir اللي هو l'auxiliaire avoir وكاين بطبيعة الحال participe passé راه en rouge. إذا j'ai été, tu as été, il a ou bien elle a été, nous avons été, vous avez été, ils ont été ou bien elles ont été. Présent du subjonctif, que je sois, que tu sois, qu'il soit, que nous soyons, que vous soyez, qu'il ou bien qu'elle soit. Présent du conditionnel, je serai AIS, tu serais AIS, il ou bien elle serait AIT, nous serions IONS, vous seriez IEZ, il ou bien elle avec S serait AIENT. Présent de l'impératif, soit avec S, soyons ONS, soyez avec EZ à la fin. عندنا une activité نحاولوا نطبقوا فيها هذا الشيء هذا اللي شفنا دابا عاد conjugue le verbe au temps conjugué عندنا بطبيعة الحال le verbe être وواحد la phrase la dernière phrase elle est le verbe avoir. إذن mon père il faut mettre le verbe être au présent. إذن هذيك mon père نقدروا on peut la remplacer bil pronom personnel il. بطبيعة الحال في البريزون دابا عاد شفنا بأن le verbe être se conjugue au présent de la manière suivante je suis, tu y es, il est. إذا mon père est réparateur de voiture. بطبيعة الحال la deuxième phrase زشاري moi بطبيعة الحال هذا le groupe nominal sujet نقدروا نعوضوه بنو d'accord طالما كيسالي ب moi إذا بطبيعة الحال كنقدروا نعوضوه بنو. عندنا le verbe être au présent avec nous إذا nous sommes. Troisième phrase, عندنا le verbe avoir fait طبيعة الحال le verbe avoir avec la deuxième personne du singulier اللي هي tu au présent toujours إذا tu as AS tu as mal aux dents d'accord. Ta sœur et toi le verbe être au passé composé ta sœur et toi هذا واحد الجروب نومينال سوجي اللي كيسالي ب et toi إذا نقدروا نعوضوه بالبرونون بيرسونيل vous كتولي ta sœur et toi d'accord avaient été accueillants bien sûr. Elles, avec S bien sûr, عندنا le verbe être au passé composé, إذن elles ont été. Ou à la dernière, عندنا il, troisième personne du singulier, le verbe avoir au passé composé, il a eu de la difficulté à attacher son col. طبيعة الحال, les réponses
هما هادو. اذا سي تو بور سيت سيونس. بطبيعه الحال اذا عجبك الفيديو ضغط على زر اعجاب، حاول تشترك في القناه بالنسبه اللي مازال ما اشتركش باش دائما يتوصل بالجديد ديالنا. واذا كان شي سؤال ولا شي اقتراح بطبيعه الحال نيزيتي با لو بوزي وغادي نجاوب عليه فورا. اذا على بروشين فيديو ان شاء الله.